لكن مثلا الزول مسا الخير في الاول مرحبا بيس وانا رنوفا ونونا كراو سبور الموضوع غير رنوفا 913 ساكد نس مسلاي غاف دافا خنت خشوالتنا لو باسكيت بول داف خنت خشوال ديت مورتنا اتن لو كوفريد ايريغلاني مي بعد ديمي يديلا وكراواني دا مسلايين غافينيكس واخذ من اما كوين عنا ثيمليين كوين عنا صرف تصور ديال لو بيلو مورالي فينونسيير يعقالن بوغراو ان فيدراليت داف انتقشوالت وقفينا اما البيلو مورالنا وين فينونسيير فكيم زمنس دي راي يوكنين اذ حفصن وسورة نرى ثروغا سي لاضي اللي وكنين اذ فوتين وتختيران اسلوي اجديد لكذوي كذا رايلين ذي عقالن البيرو ذي فيدرالي ثكي يوكنا نزار ذا شو نقدرون لهين ذي فيدرالي سلكو تسلغا كان ثمورتنا ودوين رديلين سيا غرزات سلفرح ذا مقراني دار راسين يفيون الحرمة سنمتنا عدن دي غوري والحال دي نوفاياكيم الجهانو ثيفوست مس جمال الكيك نتا الدي تي اس نتربعت النصر الحسين داين اتفق شوالت مرحبا يا جمال. مرحبا زول في العون وميرسي بور لانفيتاسيون. تنميت مرحبا يا خمدا خميك ولدغنا الجهنون تازلمات ولا نتا سي لوساندي سي تربعت ذا سلامين تربعت لوساندي مارين غار تخشيشين مرحبا يا ام قران بن عباس. الله يسلمك مساء الخير في العون. تنميرتي من دوسام ارغورنا يوكل المسلايين غاف فلكن ايضرون وسنكم غوغراوكيم وقبل ما نشم دي تفاصيل اكثر جمال ركيكي انظر اي غارين بود غار سيفري ذاكي لا سيتوياسيون دو بلوكاج كيما نزمرس نسميها لا سيتوياسيون دو بلوكاج ماشي سيتوياسيون دو بلوكاج غنغ بون بروبلème. Il y a le bilan qui a été rejeté par la majorité de l'Assemblée. Après une réunion le championnat, le secrétaire général par intérim, M. Djoudi, il était juste secrétaire général par intérim. Bon, les clubs ne voulaient pas qu'il démarre le championnat, puisque les commissions ou le secrétaire général par intérim زراب بالك يزمر باش يجر الشامبيونات avec toutes les خويا la relégation et pour le titre ça va être difficile باش يديماري الشامبيونات. Alors la majorité des clubs on a préféré que نحبسن حتى يعني نحبسن حتى لي زيليكسيون الاخر نخمم البريزيدونس فيدراسيون البيرو فيدرال كان ديماري الشامبيونات avec sécurité pour au moins celui qui joue le titre avec dans des bonnes conditions. C'est pour ça qu'on n'a pas pu démarrer le championnat parce que les commissions étaient déjà ils ont abandonné, surtout avec le départ du président et le bureau fédéral. داكور ايشيني مقرر كيف يعني مزمر دافري دير قلنا تساليت كان بعد ساعتين. على كل حال باش يونادي جيري ان شامبيونا اون فيدراسيون ولا ان بريزيدون ولا ان بيرو فيدرال اي بليس هذه اللي يون واحد سكان لا فيدراسيون لي كوميسيون سون امواندري ولا دايرين فيرسن سي دي ديسيزيون برون باسكو دون ان شامبيونا تيلين المشاكل تيلين ما دير لنا كان لي بروبليم يفو كوي اون فيدراسيون تيلي سور دو بون باز. سي بور سات ريزون لي كلوب عندنا خدمين ريونيون غوغارسن enfin Gauguin Akwit, la plupart ils ont voté pour arrêter le championnat, une assemblée extraordinaire pour réélire un autre bureau fédéral pour un autre président de fédération. داكور دوغور غير تزوارو سكو صراب لي كارداك ندمش فهم داكين ديال البلاطو خنوك وربعين ندفخ ديناو لو فوليبول وتبدا مره ديال الوقت خاطر الا وغور تدريمت يصوردي وثنا ما نغدي غار دا شو دوغور نلوان سيتر بويا ما الا داكين فاران الجزائر ثما ناخذ وصوردين بصح من بعد غير متفاهمين بعد مي تروح مرسالي في المزن الودا لو ام جي اس ديال الوقت النيم تمسفاهمين من يوند باللي كان كنت في التاويلات تفدم ثروات فام لو شامبيونا اي غير ماشي سي كيميرن يتوالم باللي كي راه غادي لي وفدل وسرواي ناغ البيرو ياكي اي غير ارمي لاسومبلي جينيرال كي عندنا اوردينير اي غير صار جماطاس ايوا كانت تمسلاي ما في البيرو الماس سليماني لا كل البيرو ينس Nous avons démarré le championnat, on avait un problème beaucoup plus financier. On n'avait pas un problème avec le bureau fédéral.
le bureau fédéral n'avait pas, malgré qu'il y avait des problèmes, mais ce n'était pas l'objectif. L'objectif, c'était les clubs, ou les moyens. Nous avons impossible de démarrer le championnat. Après l'engagement du ministère de l'MGS de démarrer le championnat, après ils vont peut-être nous donner peut-être les moyens nécessaires. Mais malgré ça, à ce jour, on n'a rien reçu. بس فما بليك سي سبتمبر هذاك ولاش يعني لو كوني كنديف كان كنا الوعد السوغاري في المزن دو دال ولاش يعني ديفانن سوفلا بونار بالبال ولاش باش زرت يعني لي ساكريفيس دي زيكيب la saison 2018-2019, on a eu beaucoup de problèmes et beaucoup d'arrêts. On a eu à temps, les moyens d'infrastructure. Et avec toutes les réclamations, on a été reçu par le MJSD, ils nous ont donné des promesses les subventions que je me suis dit de Marseille. وكيف فوسور دين نبدا يا ماشي بروتوكول ماك هذولا تيناوند يفكان اسميس لي انستركسيون لي دي جي اس في كاس الوعد ديريكسيون لا جونيسي دي سبور ديال كل ولايه نتمورتنا يوكن شفاخت نمد باللي كيوكن تيزاوا يعني لي سال ديالين طلا ديسبوزيسيون نتربو يعني لي كلوب يوكن داغن لي زاتليت داغن نسهلون الكلفه نسن فايد عنا الترونسبور داغ المسلايم دا حتى كومباني لي زونتربريز سما اين كنيو كنا ندير وقتني غير توري صح شويه يا راهي غادي يساول غادي خدم من ريونيون افيك ايمان ديال الوقت ني دي جي اس ام جي اس راه في كاد لي انستركسيون او نيفو دو لا دي جي اس لا كونفوكي تو لي كلوب دالجي يعني نكون داير سور الجي نروح غرسل نخدم من ريونيون في كاد الوعد يعني خصك تخدم لي بروبليم يسعوا كويت سور باري كري نخدم سوق لي كلوب تقيم توجور لا سيبونسيون ديك من كما د مارسيل يا با يو فريمون يعني اون ايد رابيد هكا باش نسلكي منا او موان بور لي ديت كو نوز افون بور لا جيستيون كوتيديان سا ابري بوكو دو طون دونك يا ميم دي كلوب راه تنشكشي ميم لو ساندي النهد ارثورا راه زان بروبليم دو فينانس دونك si on cherche on t'attend ça répercute surtout sur la gestion et sur le niveau. D'accord. يمدي مسافر لسان دي ارثورا مازال كون كزي مالي يصوردين جمال لا تحشك معنا يصوردين زرام الكنين توران اوني دوزيام championnat senior et on a tas les problèmes avec les joueurs avec la fédération ولاش يدري من نتحركش من voilà un centime. Alors c'est un problème. Heureusement qu'il y a on est là pour juste mettre nos moyens propres à la disposition des joueurs du club. Inch'Allah ça va se régler Inch'Allah c'est ça Inch'Allah. وقلنا كي سانتنا كنت ربويا عليك لو باك الملم بصح فاغي دينا في لاسومبلي جينيرال كي ندير لنا الدور اللي قاعدين اي غير يتسجل ميتسورا غير ماشي تزوارو سوكا سيميلا لي بروبليم كي هاتي تروح مي وكنا تسمسلم في البيلون مورا لي فينونسي سقسي دي سيني ولا خاطر pour la première année pour un président de fédération un bureau de fédération on peut pas faire un jugement غوسام زوارو جاي سنة la deuxième année donc on peut toujours dire les mêmes problèmes la fédération il s'amène les problèmes le club même la fédération c'est la subvention c'est dans retard donc il faut وكافيين على سوردي même nous c'est un problème ديسوردي ايه بصح لو بيلون مورال فينونسي البيلون مورال داين يتخدم دو النيفو دو عندنا لي زيكيب ناسيونال هذا شو كسوا خدم من داكي لا بارتيسيباسيون الوكيل كلنا بصح شو داكور شو سي تدو l'équipe nationale شو سي تدو l'administration تدو c'est le moyen financier مساعدة tu peux pas appliquer ton plan de mettre un planning تخدم في عامين ومن بعد عامين à chaque fois تلحقني سورديين en retard ça c'est faux on l'a déjà réclamé on l'a tout le temps réclamé auprès des instances يا ولدي il faut avoir les moyens مقبل ماشي لو جور مقبل خدموا البلانينغ بور فير ان بلانيفيكاسيون زعما الزرا شي يسير لي مويان باش يدوها الخدمه لو كدي قرضه نكون نتفكر تربو يا يصور ديال قبل ما بدونا نصرفنا هذا النظام واش قال الكونترول واش ساسنا الكونترول واش يفون با لو طرافاي
On aimerait bien qu'on soit bien contrôlé. باش هذه لي toujours هذه الخدمه يكزق من ما يكونترولي اون فوا دو فوا il va pas faire l'erreur هذه صرفي سورديين en dehors du chapitre نعاد انت صرف à gauche et à droite c'est ça ce qui nous manque مثلا دوشي اقلا السرعه يقول لنا كي تكون شتيه قال المشاكل اللي تلاقوا تقول زير سي بور سيت ريزون باسكو لي سوبونسيون توجور تسن دون روتار اون روتار اربعه تصرف هذه صور ديال نروحن ومن بعد باش تحوس راه انت تتصرف راه ياكلي اون بو با جير افيك دو كريدي نلعب هذا التراب عند فريق لعب هذاك الدنيا يتسالسك عندك واحد تسالسناك لي زوتيل الترونسبور دوان هذا السنه تحبسك من بعد دخل صح سي لوجيك داكور جمال اللي كيف هذا نوض تخصينو افير لاسومبلي جينيرال كي بس خصينو افرو تجمع مد تيغارو سكوس لا فان دو لا سيزون ماشي Non, la saison sportive. Non, puisque l'Assemblée, avant la fin du championnat d'exercice. C'est vrai, nous connaissons les assemblées, normalement, fin de saison. Fin de saison, on fait un bilan. Même on a fait l'Assemblée en fin de saison. Pour le démarrage du championnat, on a tout le temps de faire un bureau fédéral et reprendre la saison prochaine. En plein milieu de saison, on fait une assemblée générale. Quand le bilan est rejeté, le président, ils sont exclus. On est dans les modalités qui ont été l'Assemblée tout ça. Va dire que j'aime ça la fin de saison, de la compétition. On va le bilan. إنسان يسقسني كقعدان ومن بعد سينا كينا وكن سيليرا اون انسيدونس محي كان في الشامبيون تاع يوكن البيرو كيعمل سليماني لنا البيرو ينس ما الذي سين يسقسنا كي ولا شاين كيس فرح نديس اد حفسن وتساب الوقت تقول نفذو ما يكفوينات صاديرو وتحبس مارا لو شامبيون وتحبس مارا لي كومبيتيسيون نقطه اللي تري امبورطون سي نوردين باسكو لي بيلون لاري دي بيلون سي او 31 12 Donc, nous connaissons la saison sportive, c'est de septembre 2018 à juin à juillet 2019. Donc, les arrêts de bilan, ça c'est au milieu de la saison. Ça perturbe. Il faut dire que ça, c'est une très bonne question. C'est très important parce que ça fait la saison. Donc, ça perturbe déjà la saison. Si, par exemple, comme tu le voyais, ils ont pas adopté les bilans. Donc, ça a perturbé la saison 2018-2019. On aurait souhaité مرات فك لا سيزون mois de juillet na mois de juin on fait les arrêts de bilan l'année 2018 la saison 31 12 هكا خاطر مالا ديري لو ريجيت بيلون حتى الشامبيون يكفى ثقفوش داين يكفى وتسعى نكونوا ولي ممبر دو لاسامبلي كسر بويا كدو غراوا كسر بويا هاد الساعه الوقت ما لوقفين نرى لي دو بيلون هكا السؤال الوقت وكنا اختيارا وذا نويلين ازمار الكلفه يكين اما ذا سلوى اما البيرو ينس بلا يعني قد يعني اللي بيرتوربي شامبيون بيرتوربي شامبيون ماشي كشامبيون خاطر ميم كثير بويا تغناو لي زيكيب ناسيونال داغ ولا تنتي مي لا بروبليم لا شوت سير بلان بيلون فينانسي le bilan financier c'est l'année. C'est le plan financier. C'est l'année civile. L'année civile. Voilà, c'est un bilan financier. C'est janvier à 31. Voilà, 31-12. Ils doivent arrêter les comptes février, mars, ils doivent maximum arrêter les bilans et passer à l'Assemblée pour l'adoption du bilan, commissaire aux comptes et tout. C'est ça le problème. Il y a un problème. Mais le bilan moral, sur le plan sportif, mais le bilan moral, il parle de 16 ans. Saison sportive, voilà. Mais le rejet des bilans de Monsieur le Président, il y avait beaucoup de problèmes pendant la saison. On avait la saison, cette saison, on parle de saison sportive. Depuis septembre à le mois de mars. On avait des décisions qui ont été prises par les commissions. Après, elles ont été revues. Les commissions, c'est des commissions qui travaillent permanemment, c'est des commissions permanentes qui travaillent soit la CNC, soit la commission de discipline. Il y avait des décisions où le président, il y avait des décisions qui ont été prises au détriment d'autres clubs. La preuve, jamais le basket, jamais les clubs ont le TAS. Est-ce que ça, il y a deux clubs qui ils ont fait appel au TAS. tribunal arbitral du sport خدني خام نشرب بدل طاس الجزائر طاس الجزائر يا باتنا ستيف
ولكن انا فاهم وكنا خاطر هذا النوفا يعني سان الباسكيت نسميها كان خزر وكذا كان يتابع انا خاطر ماشي كل سنه خدمت تولينا في الباسكيت فغير شنو السبه وكنا نزار ذا شو السبه القاين يجينا نسيو غير كنسمع كي سيتياسيون بلوكاج هكا كنت تقارن كل ويدا عندي كان Non, il y avait l'USS, Steph, ils ont un joueur qui a été qualifié par le bureau par la fédération. Ils lui ont remis la licence, la licence. Le joueur, il a bien après, il y a le club de Stawali, les réserves. Là, il n'est pas qualifié. Il n'est pas qualifié. Donc, la fédération, elle aurait dû ne pas donner la licence à un joueur s'il n'est pas qualifié. Si la fédération a remis une licence, le club, le joueur est qualifié. Alors c'est pour ça, bon, ils ont fait des heures comme quoi il doit attendre 15 jours pour la qualification. Alors qu'il n'y a pas de date sur la licence, il n'y a pas de date de qualification d'après alors ils ont perdu le match d'équipe de CETIF à cause de ça. Batna, peut-être, je ne sais pas, en dame. C'est un problème de qualification d'une des joueuses de Glen Batna. C'est le même cas. Ah d'accord. C'est le même cas. Même Steph Artchichi. Non, Artchichi. Steph garçon. D'accord, donc على حسب وين فهمت تمسك من القانون. القانون خاطر لا كاليفيكاسيون ترى ان كلوب ما راه يطفى ليسانس بور لوي لو جوار اللي كاليفي هكا ومن بعد جوجور لو لوندوما ان كلوب از يخدم في لي ريزيرف سيني بلي كون كوا كو سو جوار ني با كاليفي كنقارن مادام طونك جوار كي ناثر بعث كي سا لا ليسانس دونك سا الحق ديورا كو يا ان ديلي دو كاليفيكاسيون ما راه ديلي ان جوار يسعى باغ اكزومبل يل ديبوز لا دات فلانيه لازم هذا راجون او موان اون سيمين 15 يوم 15 يوم pour les joueurs étrangers الجزائريين سمانه non renouvellement 48 heures renouvellement quand le joueur il y a plusieurs cas il y a 3 cas joueur étranger 15 jours joueur renouvellement de licence un joueur يلعب قلنا باش نخمم la saison prochaine la licence il a toujours pour être qualifié au NAD, c'est 48 heures qu'il est qualifié. Tu as un joueur avec une mutation ou une libération, c'est une semaine. D'accord, mais اسمح لي خاطر القانون والسينغار بالريغلمون ندخل الباسكتبول ولاش تليت اون بيريود هكا اني اذا غادي ندير لي ترونسفير غادي نعاود لي ليسونس هكا لا الى الديلي ديال les délais de mutation et un délai de libération. Un joueur mais libéré, il a le droit jusqu'au 31-12. Les mutations, c'est un mois. Donc septembre, par exemple, du 1er septembre au 30 septembre. Mais le cas, Steph, c'est qu'ils ont reçu la licence. Sur la licence, il est qualifié. De Mougara, il y a une date précise à telle date. Pour eux, il est qualifié. Mais le dépôt de dossier, je ne sais pas, il a été remis à telle date. Apparemment, l'équipe qui a fait les réserves, il aura 15 jours. La commission de qualification a une licence. Voilà, c'est ça le dossier. C'est ça le point d'interrogation. D'accord, il faut نفهم c'est plus grave. La fédération fait la licence. Après, c'est les gens de la fédération, parce que c'est qui va. C'est là que c'est le canon, une commission juridique, de qualification. Commission de la qualification. Qualification, Commission nationale de qualification, la CNC. كيف la licence. Après, il a 15 jours ou 10 jours. C'est un gars de la fédération. Un gars de la fédération. يروح يناس طوالي. وراح نخدم الشكاية. Voilà. Les réserves. Voilà, يخدم les réserves. C'est pour ça que Steph. سمحي كان تدينا يا فولونتي ديال نوير نعمي. Voilà, c'est. لا يستقسي خاطر ما لا دوني كيف كان لا ليسونس هذه راح نسيني ولا نروح خدم الشكاية خاطر وكي عندها. تتزور غام كيف كان لا ليسونس ما بلا يبدو الدوسي وما لا يبدو الدوسي يغير خدم من لي ريزيرف. Normalement la logique. On ne donne pas une licence quand le joueur n'est pas qualifié. Sinon, on met la date. On lui donne un écrit. Ce joueur est qualifié en date due. Si tu... C'est informatisé.
Comme il n'y a pas de date sur la licence. ماشي par exemple نبدا في خضارنا كاين par exemple la saison sportive 2018-2019 سي كما تبدو ارما تكفو خاطر زعما كون نتورا par exemple الشامبيون الاول لازم تخم لا ليسونسي الاولى ديك فو جوان اما لو كفر الشامبيون جوان يروح على الماد جوي سما تملي لي جوي وسالفي de saison. خاطر خدم La fin de saison. avant la licence informatisée la licence classique il a وين شتي غرفير pour la saison فلانيه فلاني نيميرو بصح تخدم لا دات دو كاليفيكاسيون اوقات هذه بدو لا اوقات هذه فاك ولا حد سا لي فالابل pour tout le championnat mais la nouvelle licence ولاش la date دينين لا اوقات هذه بدو ولا حد. Donc pour le club, donc c'est une faille de le règlement. C'est une faille quelque part. C'est une faille. Et c'est pour cette raison, nous, on n'est pas concernés direct par ce problème. Non, mais je connais خاطر l'Assemblée générale قلت مسألة ماشي كان خاطر المكلم ذاك كان ماشي سي اسم نهدنا لوسين دي ماري هذه المسألة فوقون الباسكت الجملة يعني سمثا ما إلا أفعلنا ما إلا تمثلت القانون l'Assemblée générale دايرة ومقرن فيدراليتي قال هذه سجمة اللي خصها خاطر وهي لا يمكن نقال لا يا un vide juridique un vide quelque part parce que il faut mettre une faille ديال القانون une faille il faut mettre la date de qualification d'ailleurs la licence de secondary ولاش لاحظ la date donc mais il elle est valable pour que le joueur joue لكن دونك اميتيف كان من يسالسنا راه السنين لا داتني دي سين لا الغلطه سي بور سيت زوج دنا ريغل بوين دانتروغاسيون اما امك لو كلوب كي ا في لي ريزيرف كوم il a eu l'information خاطر شي بدا دي صار صافات ميورارينيك هكدي في لا ليسونسينيك ميك ديك لا ليسونس اما الميتي تفوت الصوره ساعه الحق اللي كاليفي كو مالغري كو القانون يناد باللي سي سي اون جووز de libération à la 48 heures, non, une semaine plus tôt, mais un joueur étranger, c'est 15 jours. Parce que normalement, la fédération تسابع les dates ou que تسكر la licence حاجة ما qualifié. ما يكاليفي. مولاش هكذا يخدم la date de qualification derrière la licence, sur la licence en elle-même. D'accord. Non, il y a eu une faille fait la qualification. La gestion. La gestion, parce que donner une licence à un club, le club pour lui c'est un joueur qualifié. Qualifié. Avant, on ne donnait pas la licence. Il y a une date, soit sur la licence, soit la fédération ne te donne pas de licence jusqu'à la date de qualification. Exactement. Il y a d'autres problèmes. Il y a eu... D'accord, اسمح لك جمال ركيك بعد خاطر عندنا وضع l'Assemblée générale كاين بالميد لا سمنسو l'Assemblée extraordinaire le 13. خاطر تاكي عندنا ordinaire. Ordinaire c'est les dates exactes. C'est avril. لا تاكا مارس. هاتي نخدم لا تاد مارس تاكا مارس. Début mars. Début mars, c'est le 13 mars. Le 13 mars. D'accord. La date du 13 mars. C'est les bilans morali financiers كان غاين يتواخذ من تمليليين دي كومبيتيسيون دواني كتوصل في نيسوردين دي سين لي بيلون ونتقفي المارا رجتي كنلقى ستروميت ان نبدو سوين انا لو بيلون مورال ذا شو يدسوكسن يعقال لاسومبلي جينيرال ايوا كنا ندير البيلون كي يخضع وتنقفي لا ذا شو قلنا نديس Le bilan il a été rejeté déjà par rapport au programme du président fédération. Il a donné un programme avant بروغرام الكتورال le programme, son programme. Et il a failli à son programme. Mais je suis un monde olympique. Non, lui, 2 ans, son programme. Détaillé, voilà, il s'est engagé pour beaucoup de choses. Il a failli à ses engagements. زمان زرا شويه كان عندها اشو لونجاجمون شو الوعد يكون دي وعد ويطيفار الوعد هكا زعما دينا يوعد باللي لي كلوب يعاود فينانسييرمون تمزور مالوغوزمون ماشي حاجه كفوسيس ثانيه ماشي كفوسيس حاجه ثانيه lui ont promis des sponsors il n'a pas reçu ces sponsors c'est-à-dire il y a beaucoup de firmes même ZRTV la licence الاخر اللي بغا الزرار لي بوين اي اسمح لي كان نو وكنا نفهم شحال لي مون لاسومبلي ورق في النار شحال عقال بوغرا وكيل لي مون لاسومبلي جينيرال اوردينير يقرجتي نور القفيل 29 روجي et 6 29 وتقفي النار استقبلت فاش شحال يقرا بصح لاسومبلي جينيرال كاين اكثر non il y a des gens qui n'ont pas voté abstention شحال قال لاسومبلي جينيرال
Les membres de l'Assemblée عقالين بوغرا واش حال يقلا l'Assemblée il y a 86 membres. 29 في Non, non, 86. Il y a des absences. Il y avait 51 présents. Il y avait 51 présents. Bon, il y avait des gens qui n'ont pas voté parce qu'il y avait un problème. Il y avait un problème au niveau de l'Assemblée. Il y a des gens qui ont quitté l'Assemblée. داكور 29 سمح لي 29 في 86 يعني قرقره دروس مي وبودار هذا زقن خاطر بصح Le faut compter le membre présent Par 56 rapport au quorum. 29 par rapport au quorum داكور 56 donc 6 votent pour 3 abstention ودنين ودنين خاطر voilà et il dit قمنا كيف c'était contre. داكور من بعد نض il n'a pas tenu ses engagements ويطفر هذه الوعد كيف كان دكواهي نسا شنو Sur le plan moral. بعد نوار بينون فينانسيير بينون مورال Bilan moral, déjà l'équipe nationale, une année, presque 18 mois, sans entraîneur, ils n'ont pas démarré le championnat. Ils n'ont pas démarré l'équipe nationale. داكور هو كنا نفهم وتفهم وكذا Voilà, l'équipe nationale était à l'arrêt pendant 18 mois. Alors que, تنقطي السنه un point. Le deuxième point, il y a eu des engagements, les droits télé. Il y avait 10 matchs télévisés par. سكو سي قاعده Oui. ماشي سكو ساك Oui, ماشي اسكاسي عدل. دونك كنت كشي من نارا يصور ديني كراقه كنت في يعني- التلفزيون ناغ سي تونغاجي. ناغ كنقارن وث مشاور مالك التلفزيون زرا خاطر داك يكون التلفزيون زرا ما الا الا تشوار كاع في ديراري تاك ولكن ماشي نكون مشاور ندير سي البيرو ها ما ناكل ويصا دير لا فيدراسيون في تمرين خاطر تمرين يسوي تلفزيون تسوي تمرين تقفوش للجزائر كحاليش لي دومي فينال لا فينال هاد ذاك كان خاطر تمرين تروى الشامبيونا ماشي كل سي ساعه تلفزيون ساعد دخل لي ماتش باش تاس كوميم واحد دي ماتش 10 10 نغا 12 ماتش اون دور دو لا كوب en dehors de la coupe de la finale de la coupe d'Algérie quand même sur ce point là ça a été positif pour ce bureau là aussi il faut le dire ils ont quand même pu avoir d'accord بس اسكو مسلماني لا البيرو ينس اسكو مشاور نيغوسينا كو التلفزيون يمكن مالا مساعدة وزير الإدارة Bon, il y avait le problème des arbitres. Donc, ils sortent des droits télé. Non, même pour la fédération, même le sponsor pour la fédération. Ils n'ont rien amené comme sponsor pour la fédération. Les arbitres, il y avait un problème des arbitres 6 mois sans salaire. Donc, déjà, les arbitres, ils étaient en grève. Les arbitres, ils étaient en grève. Pendant 2 semaines, 3 semaines. On n'a pas joué 2 journées à cause des arbitres. On n'a pas joué parce que... On خلصنا 4 شهور. Non, 6 mois. 6 شهور. 6 mois, 8 mois. Donc, الأربعة نقيضين زمان لا نوض كيرا مقارن نقيضين أفايغار عقال بوغراوي كي لاسومبلي جينيرال وخفينا غيزون روجتي كادين لو طور دو سو بريزيدون زمان عقدينا ماشي حاجه كان وحدس il faut citer aussi les membres du bureau انت اللي تختار انت اللي اختارنا فوطان في اللسن ومن بعد اللي اختار لان ميم اللاعب هذا البيرو في دار نكون فوطين في اللسن نو بيرسونيلمون انا فوتي والبريزيدون يفرد سي البيرو خاطر بريزيدون وحدس اللي بيرو وحدس البيرو هي لي ممبر كرد خديمين كرد دوين سنديسون لا ايزون شوفي لي الاخر لي فوتين سن كانوا كرد دوينا ايزون با رامني ان بليس وعاوننا على بريزيدون دونك فوايا انديفاي المعاون باغ اكزومبل ان ممبر دو بيرو ومعاوننا راه واسلوي لك ذا قال البيرو alors نورمالمون خدم من كيم بوفريد ني معاوننا معاوننا حد يدي يعاون لي سبونسور حد يدي يعاون لا جيستيون حد يسال لي ريلاسيون ولا حد دونك فهم كي تبغي البريزيدون يدير له فوتين في السنه فوتين في البيلونيس سي بور سات البيلونيس يلا ايتي ان بو بور سات ريزون تمثلت كاع في القانون اي غير ماشي انت غير يختارن لي مومبر البيرو اي غير ماشي يختارن عقل البيرو يقول وقتها كاين لا القانونيه ماشي on n'a jamais fait ça
فيدراسيون دو نو باسكت دا سقسيينو خاطر مالا تورا هكا فهمها عيني دينا مقارن بن عباس فهمها باللي مالا ديال البيرو لند 10 سنه كا 10 يعقل لند البيرو مالا لا نسيت 3 تفهمنا على غرفه هذا كذو سلواي مو اتصافد ماشي تا موريسينيه يوث اتعكرن الشده ترزن ويخدم راه افاغر ماشي تعاود القوانين ولكن البيرو الانسان يختار البريزيدون سلواي ناغ ذا سلواي يختار البيرو ماشي الفوطا في سلواي ديالي وحدس الفوطا في لي موبور ديالي وحدس ايه هذا سكسيين وذا سكسيين زمرتي يعني الهان زمرتي الحاجه الهان ماذا اليوم ان بريزيدون الى ايلو يزمر هي سيت اون بون شوز ماذا نسي مانيس هذا يخدم البرينز هذا يختار هو كذا سكسيين سي اون بون شوز سي اون بون ايدي تواخدم قال لي زوتر فيدراسيون لاسومبلي سوفرانا لاسومبلي يخمم لي ليست بريزيدون يرامن سون بيرو فوت بور البريزيدون اي سون بيرو ورنق الحق باش نخمها هكا ما نخمم هكا ترى لاسومبلي ما تبغان باسكو لاسومبلي لي سوفران ما يبغى البريزيدون افيك سون بيرو حاجه لاليت كان يختار لا ليست هي خاطر سكا اسمح لي اسقسي سيني فردان تورا غسلواي كي سليمانين عوايض ازمراك دينين كيني عقلنا كي البيرو ماشي ندي اختار وخدمنا راه كنض معاوننا راه مي سي تما نض كان باغ اكزومبل نتسد يختار عقلنا للبيرو كي لاسومبلي سيني دكشيت نختارن دكشيتش راه يتحمل المسؤوليه كنقارن مالا اين لهان دكشيتش مالا دينو يخصنا دكشيتش اي بصح كوميم ماريو نادي لي لو بريزيدون ما يقبلش البيرو اللي يفوتين في الناس السنه مزواري مسهم ديز مو فهري يتير للارض هاديني بريمي جور لا كان قيمه كوغور دونك هكا خاطر دو نوفا دو نمسفهم في تنقيضنا كي مدينه مس جمال كي كنا بن عباس مقران في لو بيلون اي غار وتقبلنا يعقال بوهره ولا لاسومبلي جينيرال 29 يعقالين يقلنا في 56 دنيا وتقبلنا راه البيلون فينونسي اينيك صرف مس سليماني داك البيرونيس نعطى في ديال اللي كمال افا وتقبلنا راه Non, le bilan, bon, on a voté déjà. خاطر سمح لي الفوت البيلون فينونسي وحدس بيلون مورال وحدس Non, quand il y a un bilan, un des deux bilans rejeté, le président et son bureau sont exclus, c'est bon. خاطي هكذا في الفوت في الفوت on vote pour le bilan في الديتاي افيغ نخمم الفوت le bilan moral. Le bilan moral il a été rejeté. Le bilan financier الى د الفوت فلاس نودي لا وي لا رشتي دارني رشتي وتقبلنا راه ونقبلنا 29 داغن 29 لي ميم وي افاغر اشو الا ندير البيلون خاطر مالا البيلون مورال اثن تصفى مطيد البيلون فينونسي مالو تيخفي لا ريول صافو دير المعنى ينس الا وين الا ندينا دوك صار في صور ديال وتقرغات تاكوردا مي الا وين دا يصور دين وتفنى راه بالك ماشي دايرين كذا قد يتسوى صرفي يتسوى صرفا غير لو لوجي دو بيلون فينونسي حنا او طونك تكنيسيان لا سقسي اون طونك تكنيسيان on est beaucoup plus certes le plus important c'est le moral c'est l'activité on est المورال هذا المسكن لو بيلون مورال مسالت فلاس البيلون فينونسي ما دينا بليك البيلون فينونسي وتخفيلنا راه المعنى لانت des anomalies il y a des anomalies الى وين يخصن ديس الى وين دانو دي فانارا المصروف الى وين دا يصور دي نروح لهذا كيما شير ذاك البيلون il y a les chapitres respectés n'ont pas été respectés ou là bon on n'a pas été jusqu'au bout sur le bilan financier parce que quand on a rejeté le bilan moral même le président il savait que c'est bon avec son bureau on a rejeté directement le bilan financier on a تحن الخير في البيلون financier on a directement rejeté le bilan même financier. اسمع بعد ما البيلون مورال داينو الفينونسي يداد الجران البيلون مورال ماشي يداد الجران ميم لو بريزيدون لوي ميم داين موس فوتينا البيلون مورال اني ميم با موتيفي باش يغلط يتسيغل ايه هم اسمح لي مي يا با يو دو ديفايونس ام قران ما دينا البيلون مورال اثن لا السبه لا لي موتيف اي غار ونتخبل المارا مالا ديال البيلون فينونسي اين تصرفن صورت فيدرالي تدينو نقفيلا المعنى يسي لا ان يصور دينو تفنى لا داروحن الى قد الى السبب وين ماشي خاطر البيلون مورال
وتقفي المثارة ولا البيلون فيونسي يلاه تنقبلها باش هذا يروح سليماني كذا البيرو ينس خاطر انت ما يروح لكن كيو خير غالا كاين يصور دي نيفان نبدا صرفها مليار صرفها 500 مليون مثلا روحا مي كل مالا خلونا لي ممبر دو لاسومبلي مي لا وقف لنا البيلون فينونسي كي سي الا وين دا ولا باللي كتنض لي زانومالي فهمتي لي زانوماليات ولاش دنينا يعني ترى سنسار ودنينا في الناس يعني يعني وصرف لا القرار كي داس خصك انا لا معليش ماشي كان دي كواد لي انستيتيوشن نظام ما كاين البيلون فينونسي نا با ايتي ادوبتي نا الى تي روجتي وتخفينا راه المعنى يس سور ديني الا شك فلاس ان تصرفنا ندير الخصاص ندير لي زانومالي وكنا كدنا صح ما ترجتي ان بيلون فينونسي لازم تدون les raisons du rejet de. Mais on n'a pas vraiment. Il a dit le bilan moral. D'accord. Le bilan moral, déjà, même le président ne pouvait pas. D'accord. ما سليماني مقرن ماشي تيكل تمزورو تدي عندي في قارون فيدراليه الباسكت. إلا يور حال زي كذا سلوات في الوقت كاين لا il était membre d'un bureau fédéral. Non, il a été président, mais il a été. ماشي وطاس الوقت حبس ديميسيونا اسمع اللي يتير دونك انت ميدو ساكن دي كواهيلا كي لو بروغرام كي ندي فكا يزرا بالليك يعني البروغرام كي كان فوتين في اللاس يمثل البروغرام ينس بعد يفاد لا رياليتي دي تيرا يفاد سيدت داين النظام خاطر سي لا رياليتي دو تيران يتيجان وريزمي لا بروغرامي سي فو كون سوا تري سانسير بار رابور او فينانس كي تري امبورطون اي ا ليكيب l'équipe الثانيه هناك لا يتدفع عقال البيرو فيدراليزم الباسكت un membre du bureau fédéral مودي ورا sur tous les plans يعني gestion et sponsoring ادي بدا دي ليلا دي بريزونس ولاحد ولا كانت ساستت جوست بور لا بريزونس راك ممبر بيرو فيدرال ولاش تسوي طرا ان بلوس بور سو باسكت ان بلوس بور لو باسكت بور لا ديسيبلين اي بور سو باسكت اخر تقيم خام اخر خام اخر شحال نخدم الحوايج راه كان بور شوفي لي بون شي ديزولي من بعد سي فري كو البيلون مورال نسيني ولا يدار جوسكو بو باسكو هي با يو داكتيفيتي عندنا لي سينيور دام حدايا ليكيب ناسيونال دوبوي لانستالاسيون بدا اكتوبر 2018 يخدم البرمي ستاج ورسير غازي 18 واغور ولا شي ليكيب ناسيونال خاصو لما قالت شي وين اونتر بارونتيز نتسكا دي شامبيون عرب والجزائر تروح اسكا كثر هكا فوالا باغ اكزومبل اي تروح المساحه نورمالمون اون بوفي اتر شامبيون arabe facilement. Sur la première place. Parce qu'il n'y avait pas les équipes, les pays, il n'y avait pas la Jordanie, il n'y avait pas Liban, il n'y avait pas la Tunisie. D'accord. أدو سمحي كان خاطر نسدو دي نوفا المعنى يسمي البيلون مورالي فينونسي وتنق فينا راه دي سينسن أمد ما السليمانية أمد عقان البيرونس وسعنا الحق يوكن أذكمرن حفصن أدنو غير سينا غيس واخد من خاطر السفت سلاس كان السفت اتيريان وكراو بد مع لاسومبلي جينيرال اكسترا اوردينير لاجيكس سينا كينا هات كارنا السمانه ديال وكراونا على لاسومبلي جينيرال الكتيف أدنو غير فلسنو من بعد ما تبغى بصح كروي افيغ من بعد ميت وتقبيل المارا مدينا كروي ماشي جمال ركيك لا بن عباس مقرن لي ممبر دو لاسومبلي يسلوين نون اي غير تيزم مسدراي ايوا كاينه تحفسم ثروه le gel de la compétition يغار نكنيا ما تخدينا on a proposé au secrétaire général par intérim de ramener باش يداوين les gens honnêtes et bénévoles اسمح لك اسمحي كان القانون خاطر ايميون ولاش سلوي ولاش عقان البيرو خاطر ايميون قفلنا لو بيلون مورالي فينونسي سن هذا حفصن وسعنا الحق الجيرين السلحون فيها كي ساول لو سكرتير جينيرال بار انتيريم من السلحون اكثر فيدراليت اون اتوندون ليليكسيون دان بيرو جديد اكو سلوي هكا ابري لا ريونيون دي كلوب نخمم ريونيون افيك لو سكرتير جينيرال نبروبوزا باش دي جون اونيت et pour les commissions parce que باش تبدا الشامبيون il faut que les commissions مي شامبيون يبدا non باش ديماري وين ديمارس pour redémarrer le championnat هكا باش نبدا pour redémarrer le championnat il faut ramener des gens honnêtes
على يسلحون لا كومبيتيسيون pour gérer la compétition. سي لاضيل اون اتوندون سي لاضيل غادي يريو سلوايه جديد اكد البيرو جديد. Voilà, pour ne pas tarder la compétition et laisser les athlètes sans compétition. Impossible, un secrétaire général, il gère tout seul un championnat. Déjà avec le bureau fédéral, le président, il y avait des problèmes, des grands problèmes. Donc واحد سوري زميرة Impossible. On lui a proposé. Bon, lui il a dit que le règlement ne permet pas de... Moi je suis par intérim, je ne peux pas ramener, même si les gens de l'extérieur. مسنكي بالمس رضوان Jody. ومن بعد يجبد ماني سي تاخر هكا Non, lui... وري خبيرة ماشي قبيله, non. ويزميرة Les clubs n'ont pas accepté. On a fait le vote, le vote. لأن خاطر Il y a يتكمل 4 clubs, 5 clubs, ils étaient pour démarrer. Il y avait 17 17 clubs. 17 نظام قبيلنا Voilà. خاطر كنظ ام كاسميك لو سلوايه كدو البيرو والحلال الامور نواثا ما الا واحد السوي زميرة بغيت نسميتي بليك رضوان جودي انت داغن ذا السلواين تسخموت لا كومبيتيسيون هكا ديال فيدراليس. il faisait partie de la commission. Il faisait partie de la commission. D'accord. Mais après, quand il est devenu secrétaire général par intérim, et bon, يفادو غورن voilà, gérer le championnat, c'est pas facile parce que même avec le problème du président et le bureau, déjà, il y avait beaucoup de problèmes au championnat. Il y avait des suspensions. Après, il intervient pour enlever les suspensions à des clubs. Là, il dit que déjà, c'était un problème et ça lui a coûté déjà parce que enlever une suspension à un club, c'est qu'avantager un club à un autre club. C'est pour ça qu'il y avait beaucoup de problèmes. Et les clubs, ils ont, même les ligues et tout, il y avait beaucoup de problèmes. C'est pour ça que le bilan moral était rejeté. مقرر وكان ان نلحو دون لي ديلي اسنجال باللي كلاسومبلي جينيرال اكستراوردينير كي تعديك نيراق ومن بعد تعطي المرا غتختار ما سلوايه جديده كل البيرو جديد ذي كوكراو نرفوت يعني نتفرانين لاسومبلي ليكتيف وتوالا مالا باللي كما كتحبس مكان زمان حال تلغوا على الشامبيونات تقفوش اختار سميتها باللي كاكني درنا مازال 13 مليون تلغوا ودي تقفوش الجزائر قرا كون حريش ويس 8 زمان حال لا كومبيتيسيون تروح من تسكر جويي نهار ساعدين كي قلنا الحال ثلا انا بخي بوكو دو روتار صافي ثلا واحد شهرين ولاش لا كومبيتيسيون دونك شهرين سي مينيموم 8 لي ماتش دونك مكيتسني تنروح سافا تاردي سورتو بور يركزنا راح نرمد لا فان جويي ويا ربي ونزراره مالا تشوفوا زروانا خطير باسكو زرار بالك كي فون فيغ خدمن يعني ان ايفور بور جوي لي او ميليو دو لا سيمين ماردي سامدي ماردي سامدي هكا باش هما دي رمضان تسوار في مناضي الباسكت سوار مدقاضه انا راه معليش ما رمضان له دي زكار يا با بروبليم مي معليش بو يفو نو دايرين انا خاطر شفيا يعني لا كتاسيك تروحون ديال الباسكت خاصو لما لي كومبيتيسيون ديالنا الحفصه ديال لي ديسيبلين نظن الباسكت شفيا ديما سورار ندير رمضان يعني ضوضان فنينن فنينن تيلي لومبيونس اي ان بليس سي اكسبسيونيل ما راه العشاء سي سا دون ميو ميم لو نيفو يتيلي مليح يتيلي خير باسكو ان اتليت ما راه دير راك نيطار ادي ياس مرتاح باسكو اون جو دون لا سيمين الويكاند اون جو دون لا جورني ولو فرج الفرجه كنقارنها كاين السبيكتاكل ديال سيون ماشي كندي ميورارن ميم كذيك حمر الباسكت خاطر فيك زوان داون نروح هكا باش نوري ثيولينا كي غنصفر غاشي ديال رمضان مثلا دقيق هذيك السنه في الخاطر نسن ودوارين يعني وكنا تيلي راح نبان لا راح البال واش ثانيه فاندوك يسمى ولاش الخدمه ولاش القرايه ولاش العشاء العباس عن الوقت هذا فير 10 دي سوار 11 دي سوار دياس يعني كيما كيتسنى اليز دي فرج ميم لي زاتليت سي لا ميم شوز دي لي فاض هذا فني ما دي فاض لونيفرسيتي يفاض الخدمه يعني ثاني بسد ديورار العشاء اللي تاليز لو نيفو نا كيتي لي ما خير ما نورار دوكاس داكور انا دير لاسومبلي جينيرال اكستراوردينير تاع اوردينير تاع دا الى قطوره ادهكين ايغراو بالدمه لاجيكس لاجي اكستراوردينير اديرين اسنسف 13 افريل ذا شو لوردر دو جور فاشو غتمسلايم
وذا الوايك ساعة الحق هذه تسكيدينا خاطر نمستيو قبل ما تنشمر نوفا جمال ثني ضيد سليماني راكد 10 عقال من البيرو وسعنا راه الحق دي لاسومبلي الكتيف وكنا فوتين اسكو دي لاجيك ساعة الحق لاسومبلي جينيرال اكستراوردينير اسكو ساعة الحق تسكي فكيد اي اللي دخل القانون كومبوزونت وكذا يريد دي لاسومبلي اكستراوردينير ضنويت La composante, c'est les membres de l'Assemblée qui ont droit le vote. Hein. Il y a 76. Parce que les 10 de l'ancien bureau, وسعنا الحق وسعرنا الحق باش يتوكسس الحق نرفوت voilà, le vote quand le bilan est rejeté, le président est le seul président qui a le droit de venir. Il n'a pas le droit au vote. Il a le droit de membre de l'Assemblée, mais il n'a pas le droit au vote. Non, il 10 يعقل الناس non, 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 ils sont exclus de l'Assemblée. دي لاسومبلي Ah oui. اكيد يقال القانون هكا يقرر القانون. وقبل ما نروح على لاسومبلي الكتيف لاسومبلي اكسترا اوردينير ساعه الحق تسكن ديس L'Assemblée pour déjà 10 يعقل لي ممبر دو بيرو ساعه الحق تسكن دي لاسومبلي non, اكسترا اوردينير non, non. اي لو بريزيدون سلوي oui, il vient mais ولاش غير الحق باش يفوتي. خاطي ولاش الفوت لاسومبلي اكسترا اوردينير Non, non, il a le droit de venir. Mais il n'a pas le droit. شحال لي ممبر لاسومبلي L'Assemblée 76 76 membres d'Assemblée qui ont le droit au vote. داكور اسن السبت فاشو اسمسلم تنقيضين لكن قار ستروميس لوردو دو جور اسن السبتك Non, pour déjà dénoncer une Ajax, pour parler il te faut les 2 tiers. Les 2 tiers de l'Assemblée. سيني مور لا في ثلاث Voilà. Les 2 tiers de l'Assemblée, ils demandent une Ajax. Pour demander une Ajax, il y a un cas, il y a un problème au niveau de la fédération. الى قاعد ياتي لي السبا يمكن Il laisse Seba pour demander une Ajax. Seba, il a déjà le championnat à l'arrêt, il y a beaucoup de problèmes de la famille du basket, il y a beaucoup de problèmes. الى وور L'Assemblée a le droit. لا السبا On a, il y a 58 membres votants, ils ont demandé l'Ajax. 58 في 76 السوتر اللي هو كان ديري وقراو قدما لاسومبلي جينيرال اكستراوردينير Ils ont dépassé le quorum. لو كوروم يعني الحساب يقرا قاعد يدير Normalement, 51. مادوس يعني لو مينيموم يمكن تسيري لاسومبلي Il faut avoir plus de 51 pour déjà dénoncer. 51%. Voilà. Maintenant, il y a 58 qui ont demandé à l'Ajax. Le chargé de la gestion de la fédération, دير وقتها كذا de l'autre qui est M. Zaki El-Hamar, Le DTR, c'est le directeur technique. Et اذن تسانغ اراد يهجين لاجيك non, oui, c'est lui qui va gérer l'Assemblée, Les travaux. les Le travaux cheval de la fédération. Il a été installé par le ministère, par le السميتها MGS. بلي كي لقى مس زكي الحمارات ديال سار كان من تام ام رضوان جودي لا معنى لا وين يطفون ودوس انا راه على كل حال يمكن يقال شي ويكان ومن بعد Oui, bon, puisque l'ordre du jour, c'est il y a 2 points. Bon, il faut déjà pour rassembler la famille et la réhabilitation de M. Bouarifi. Réhabilitation de M. Bouarifi. أفيغر يتخطى الباطل Non, parce que même lui, le mandat passé, le temps de l'ex-ministre, M. Ouldali, bon, l'Assemblée avait, déjà les 4 bilans, ils ont voté bilan positif. La 4e année, avec la pression du ministère, ils ont demandé un changement de toutes les fédérations. Bon, لو كذب بالنسبه للناس يسو با إليجيبل يعني ساعنا الحق وكنا كملنا كان Non, non, le Bouarifi a été son bilan rejeté en fin de mandat. يتسخطى En ساعنا fin الحق de وكنا mandat, كمل خاطر البيرو ينس il a été rejeté par pression. دونك سوتر بكون ويدي لاسومبلي جينيرال اكستراوردينير كي باس نصف 13 افريل يوكن اصدر من الحق يمس بواريف Juste pour réhabiliter M. Bouarifi. Bon, de toute façon, on remercie déjà M. le ministre d'avoir réhabilité les gens qui ont... اكس الاختيار فيك وكذا قلان تسخطى Voilà, le بس temps de la... يعني الراي نسام زوارو انت قلان زيك ذا سلوين فيدرالي اللي السكريم يعني الراي مزورو قدام يكسر اختيار افيك وكذا قلان تسخطان
اللي هي ادل الصلاف بوادل دي ثمورتنا دونك تنقد تيسنا. Déjà, le ministre, on ne le remercie pas parce qu'il a enlevé, parce qu'ils étaient déjà lésés, les présidents. J'étais présent à l'Assemblée. Il y avait des pressions énormes sur les gens pour rejeter les bilans. Et on s'est gars, le problème, pourquoi? Juste pour attaquer au comité olympique. D'accord. Et تيسنا تنقد تيسنا. Bon, le deuxième, c'est juste pour moi rassembler la famille du basket et parce qu'il y a beaucoup de problèmes, il y a un peu de problèmes au niveau de la famille du basket. On va essayer de rassembler et passer à la démocratie et voter pour les gens qui sont peut-être... D'accord. ماشي l'Assemblée générale extraordinaire, l'Assemblée élective. L'Assemblée élective من المزمرة ديالها مقرن. هي القانون يسمحك jusqu'à 15 jours pour préparer les... Ça démarre 15 jours. Ça démarre normalement 15 jours, mais si on veut vraiment عندنا كما نسنقص يعني باش نربح الوقفه لا بيسكون اون روتار بارابور او شامبيونا يا دو روتار زمرت نخدم اون سيمين باسكو لاسامبلي اسكو تزمر ما خاطر قاموس نرفوت كوميسيون دو كونديداتور كوميسيون دو ريكور وكذا يعني دي زمر دي شكيون دي سمانه دي 5 ايام 6 ايام زمر ما ديري واش خاطر سمحيه لاجيكس لاسامبلي اكستراوردينير اديري غاسن 13 يا درا 6 ايام لا 5 ايامات زمر ما دهكم لاسامبلي نظن سيار 13 20 le 20 واحد 7 ايام ما كني دونك on va sensibiliser déjà l'assemblée le 13 que les gens doivent se présenter si les gens ils sont intéressés pour ce تنقد سوا زالين خاطر مال المقل وهناك كيتيدير من الباسكت يضرا الا وين يزمر دي فد دينا لازم مديرين باسكو زمرنا ترى نقيموك ديريير ونتمسلي ونقر ويل عليه ويديريت فوك سي لي جون ساعه كيرسيا وسيا بلي كيزمر الحال ولا ودي يفدل il faudrait que les gens du basket, il y a les compétences, il y a des gens, les anciens basketteurs, il y a même s'il y a des gens qui me disent محبين تاع الكرة السلة زمرنا دقرني منسن مرحبا يسن au contraire on veut bien des gens الله يبارك عن l'expérience عن une bonne gestion c'est des cadres d'état mais زمرنا il faut qu'on aille vite rapide et ces commissions doivent travailler davantage et s'il le faut accélérer les choses 2, 3, 4 jours et pour avoir le maximum de candidatures. Donc même ماشي سمانه عاد 15 يوم فوالا ماشي ونتاع ديالها 15 maximum c'est 15 jours نسعوا السوايع جديده في البيرو نكوني l'assemblée Glajex déjà pour déjà sensibiliser la famille du basket pour accélérer les élections et mettre en place un bureau fédéral, même si ce n'est même pas pour même le championnat. Il y a l'équipe nationale, il y a des échéances d'équipe nationale qui vont jouer. Qu'est-ce que sera l'équipe nationale? Et déjà, je pense que c'est une erreur. Normalement, même avec Zaki Ahmar, on pouvait lui faire confiance et démarrer. Pourquoi arrêter l'équipe nationale? Je pense que... أرسل l'équipe nationale. Lui, c'est un DTN. DTN. ولاش elle est à l'arrêt. Elle est à l'arrêt. Oui, même l'entraîneur est à l'arrêt, même... Il n'y a rien. Donc, il a نعاود تلاليث نتاع 4 ثغرنا وسيركاز نكا. ترى avec شو يتراجعون تيم الانتيغرال les échéances internationales qui s'arrangent pour les seniors dames nous avons les qualifications au mois d'août. الورار اولمبيك pour les Coupe d'Afrique. de qualification. Donc déjà, بدنا en retard. بدنا octobre 2018. Ils ont fait 3 stages. octobre. الخالد باين خدم من واحد 4 ستاج نا 3 ستاج اي بي دوبي مي يديمو البيلان يا ميزون حبسن ارثرا يدوفي فار واحد 2 ستاج لا بيريود يقعد هناكيا اللي زون ريبورتي بور افير خاطر بون شي ضروري دي فيدرالي تكون عندنا تكنيك ما يعني يكون وسوف لابونار دو حريش التكنيك وزرا زمر ما دير لي ستاج كي لي الجروب موكي. Il y a un problème de finance parce que le bureau يروح ولاش من هذه السنين les bons commandes les chèques pour les stages pour les hôtels pour le déplacement et tout il y a un problème voilà ما فكي يعني كل شيء يقيم يعني قال الشيء يعني تنزل لنا سي بور سيت كل لي تو سكي assemblée Adeline, voilà, en fin de saison. Malgré que les bilans s'arrêtent toujours au mois d'avril, le mois de mars,
تخدم اكسبسيونيلمون بور لي فيدراسيون جوسكو فان دو لا سيزون فان دو شامبيونا دو لا كوب تخدم البيلون يسد يمكن المية دوغال تربع ترسل كازن ليكيب ناسيونال ماسكولين même pour les éliminatoires du championnat d'Afrique et tout pour la zone normalement l'équipe nationale moi l'intérêt du basket خطر ولا الشباب الستاف il n'y a pas de staff. ولا شي قرار حبس Le ولا staff, il a été ولا installé par le président de la fédération. Le président de la fédération, il n'est plus. دونك راه قتعاودوا Normalement, non, le DTN, il pouvait gérer. ماشي دي تي ان خاطر راه خدي سوا كوم ميم ان انترينور Non, non, il y a le directeur technique, c'est lui qui a installé les entraîneurs. Il pouvait commencer ou même garder les mêmes entraîneurs et démarrer les stages et tout. Mais un problème financier, lui, il a signé les chèques. لو تي تي ان Le DTN, lui lâche les prérogatives pour signer quelque chose. Juste gérer ذا الوقت ساعه من حق هذه السنه personne. هادشي كي راه هي لاسومبلي ليكتيف هادي ليس العاجل le président plus le comptable. Le secrétaire, déjà le secrétaire général, on n'a pas de secrétaire général. وقبيله راه رضوان هذه Non, non, c'est pas qui. وتقبيله راه تربويا Le ministère ne lui a pas donné une Eh, voilà, décision d'installation. Maintenant, ils ont دونك donné. وكنا ذا عجلاني وكنا ديري وسلوايه جديد كفان زكي الأحمر, c'est lui qui gère. يفادي مانيس يعني حتى مفلس تسوات خاصو لما نسى احرشين التكنيك بصح يصلح الامور النظام يقول الادمينستراتيف فرنسا داهين لاسومبلي نسي يخدم منو كي تيبون شتي باش داهي لو 13 لاسومبلي اكستراوردينار الى وسيرم الى طماي وكان لا كريزه كي كنقارن الشديكه اللي اتسعدي كريز باساجير ماشي داينا يلي نزا خاطر ما لا مازالوا يقولي سورديا ما لا مازالوا يقولنا كي السباته كفايه غير وقفينا راه لو بيلون المسلماني هاتونا ديال سندغان ديال فسوات كيف صح لاني لا سيزون 2018 2019 بدات سون كاتاستروف هكذا صح تسواتو راه خاص تسواتو نبدا دو الاحداث سوردين يفودري كو دوك على لافونير سيدنا لي زيميسيون باسي غور ون غير لي زوتر زيميسيون غير لي زوتر تيليفزيون نو نافون با دو بوليتيك سبورتيف باش هادني لي كلارينات سي بور سيت ريزون ارثر مازال اون توم دون دي بروبليم دي فو بروبليم اي اون افونس دو غورن قلان عطاسي سكواسن رد فير كل سكواس يعني استيلي ما سكواسا كتفرنونا راه لاني كوني جانا سكواسا كي يعني تبدا مارازيك في الجزائر في الجسن الوعد كي لي بروميسا كي ولا بعد وغان ولا شي سفلا بونار نسالم ثوا شو تفهم قرات لا غروند فامي دو باسكيت تسدو كلهم إيوا كان ديو فرار وسلوية جديد ديو فرار البيرو الجديد إيوا كان يعني ونس وخيرا تصارد فيري وكن سلاجري وكن كادنر اما تيربو يعثر ناون لي زيكيب ناسيونال ادو على دحيونت تي كادي قلان ادو راح ارزاتي وكن ثيملين تيغرالين لي زيشيونس كاع سراج تيربو يعثر ناون وكن اني لي نوجد دير وقتني وكن داغان شامبيونا وتقفوش لا بالانس كوساكيا تكفون دي تساعات كنقارن ندير لي ريزونابل ونتعطي لا راطاس Inch'Allah, c'est déjà l'Ajax, l'objectif de l'Ajax, c'est de rassembler toute la famille du basket et penser à l'avenir du basket. Parce qu'à chaque fois, le rejet de bilan, chaque président qui vient, chaque 2 ans, rejet du bilan, des problèmes et tout, on essaye de, cette fois-ci, Inch'Allah, samedi, toute la famille du basket doit se rassembler derrière un objectif. وكذا هو الانتيغري ليك يعني تي خاطر نبودر تاع نوفا ايوا كذا غادي تولينا كاتورا دي نوفا ياكي ان ابل ايوا كان يعني غادون الامور راك نيلاق Moi, je fais appel à toute la famille. Je fais partie de la famille basket. On fait partie de la famille basket. Et il faut chercher l'intérêt du basket et rassembler tout le monde. Il ne faut pas... Parce que même l'Assemblée du 13, il y aura les élections après. Il ne faut pas faire de trop. Maintenant, il y a le vote, il y a les élections, il y a la démocratie. وليد يفرر نبروك في الناس Voilà. Il faut passer par les yeux et non pas parler sur Facebook. Voilà, il ne faut pas parler sur Facebook et toucher les personnes par leur nom et tout. Je fais appel à toute la famille du basket. Il y a les yeux, il y a la démocratie.
Il passe au vote, Inch'Allah. يعطيك الصحة جمال كي كون انت قروات شيني تغرينك سي لا ميم جوزيف بن عباس يعني دنيني يون وال il faudrait que tout le monde s'y mette il faut دار حنا كويت même si il y a eu un rejet de bilan ça veut pas dire qu'on est contre la personne au contraire même nous l'insaan les problèmes on a un problème de finance un problème de gestion il faut se rattraper il faut venir il faut mettre la main il faut se خفوس باش هكا نحقر الزات relever le défi revenir sur de bonnes bases تنمير يعطيك الصحة مقرن بالعباس يعطيك الصحة جمال كي يعطيك الصحة تنمير من دوسا ماروناس فمانا تربع تكنيك بستوديو ويس فان تيفيزيون الجزائر إقلاني دون السكير ابتسام بوخال فاين دوسا نوفا بوسا جاكم دي لهنا أرتو فات ميفار